أهلا وسهلا في يوميات النجوم. أطلقت سلطات الأمن في تونس سراح المشهورة مريم الدباغ بعد ساعات من إلقاء القبض عليها في مطار تونس قرطاج الدولي. وقد كتب محامي مريم الدباغ على الفيسبوك: مريم الدباغ حرة، نشكر المحكمة على حسن تطبيق القانون. ومن جهتها نشرت مريم الدباغ فيديوهات على الإنستغرام. وراني نقرا vos messages الكل على تليفوني. Je peux pas répondre aux gens. Je veux rester en famille avec mes amis pour l'instant. Donc je reviendrai sur Instagram demain, Inch'Allah, juste il me faut 24 heures. Sinon, à part ça, celle que tout à l'heure qu'il n'y avait pas de problème. Et grave, bah voilà, c'est une leçon de vie. ونقعد ديما لساني طويل راهو مانيش باش نبدل، ونقعد ديما جنطامة مي ما نتشمت في حتى حد، وعمري ما نتمنى حاجة لحد حد هكاكا. Même si on me fait du mal et tout, je réponds oui c'est vrai, mais ما نجيش نعمل كرموسات للعباد ونجرب ندخلهم للحبس. C'est pas du tout dans mon éducation. حيث أكدت أنها شعرت بالخوف والصدمة من السجن. شكرا جزيلا على المشاهدة، لا تنسوا الاشتراك والإعجاب، وإلى اللقاء.